بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ اما بعد۔ قال المؤلف رحمه الله: باب ما جاء في الكذب، وقول الله تعالى: إنما يفتري الكذب الذين لا يؤمنون بآيات الله وأولئك هم الكاذبون، وقوله تعالى: ولهم عذاب أليم بما كانوا يكذبون، وقوله تعالى: ويل لكل أفاك أثيم۔ منی واجہ برات و عزیزاں، مات و گہاراں، مرچی انشاءاللہ ما شما اے کتاب الکبائر ءِ 21می باب ءَ وانیں اور در ءَ وانیں۔ مرچیگیں مئے گپ و عنوان ہمشیں کہ ما زبان ءِ گناہاں مزنین ءَ بیان کنگا اتیں پیسرا، اور مرچی زبان ءِ گناہاں چہ یک گناہے، آئی ءَ گوشاں کذب، یعنی دروگ۔ دروگ یک سکیں مزنیں گناہے۔ اللہ رب العالمین ءَ بے جا قرآن مجید ءَ آیات ذکر کتا اور نبی صلی اللہ علیہ وسلم بعض حدیثاں بارہ۔ امام صاحب ءِ طریقہ انچو کہ من پیسرا گوشتہ، ہر وقتا پیسرا قرآن مجید ءِ آیاتاں کاریت اور پدا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ حدیثاں کاری، تاکہ مومن مسلمان آئی وابستگی، آئی ایمان، آئی عقیدہ، آ درو قرآن و سنت ءِ سرا بہ بی۔ قرآن اور سنت رسول صلی اللہ علیہ وسلم ءِ سرا بہ بی، پرچی کہ دین ہمے چیز ءِ نام انت۔ تو ادا مرچی انشاءاللہ بیان کنیں دروگ، دروگ ءِ بابت ءَ کہ آ چنچکیں بلاہیں زنڈیں گناہے۔ اللہ جل جلالہ اولی آیات امام صاحب ءَ ذکر کو، فرمائنی اللہ رب العالمین: إنما يفتري الكذب الذين لا يؤمنون بآيات الله وأولئك هم الكاذبون۔ دروگ چیا گوشاں؟ دروگ جند چی، چیا گوشاں؟ دروگ ہمشیں کہ تو ہما یک خبرے، گپے گوشگا ئے اور آ گپ حقیقت ءَ چو مہ بیت، حقیقت ءَ چو مہ بیت اور حقیقت ءِ خلاف ءَ تو وقتے گوشے، بزاں دروگے۔ یا کہ تئی باطن و ظاہر وت متا تفاق مہ باں۔ باطن ءَ تو دگہ ڈولے اور ظاہر ءَ دگہ ڈول گوشے۔ اے ہوں دروگے، اے ہوں دروگے۔ تو مثلاً تو گوشے کہ ہنی پلان جاگہ جنگے بیتگ۔ تو حقیقت چطوریں؟ حقیقت ہمشی کہ اود جنگ نہ بیتگ۔ اے دروگے بی، اے دروگے، ہمے ڈولا۔ تو ادا قرآن مجید تہا اللہ تعالی فرمائنی: إنما يفتري الكذب الذين لا يؤمنون بآيات الله وأولئك هم الكاذبون۔ دروگ ہما مردم بنداں، اللہ گوشیت، الذين لا يؤمنون بآيات الله، ہما کہ آہاں اللہ ءِ آیات آنی سرا ایمان نیست، آ یقین باور نہ کناں اللہ ءِ آیاتاں، اللہ ءِ حکماں، اللہ ءِ دینا۔ اے دروگ ہما مردم بنداں۔ وأولئك هم الكاذبون، اور ہمیشاں دروگ بند۔ تو ادا اے آیت ءَ چہ معلوم بیت کہ اے آیت یعنی کفارانی بارہ گوشگا ایں، آ کہ ایمان نیاریت اللہ ءِ آیت سرا، بزاں کافرے۔ اللہ ءِ قرآن سرا، اللہ ءِ دین سرا ایمان نیارے، یقین نہ کاں، باور نہ کاں، بزاں کافرے۔ اگر ظاہر کاں، اگر ظاہر نہ کاں، باطن نہ منیت اور قبول نہ کاں، آ بزاں ظاہر اتر مسلمان گوشی، ایش منافق، اور دوئیں کافراں، اور دوئیں کافراں۔ تو اللہ رب العالمین فرمائنی کہ دروگ کئے بندی؟ دروگ ہما بندی کہ اللہ ءِ آیاتانی سرا ایمان نیاریت۔ یعنی اے کفارانی صفتیں، کافرانی صفتیں، کافرانی طریقہ ایں، کافرانی عمل ایں۔ اے مسلمانی عملے نہیں، اے مسلمانی عملے نہیں۔ اور ہمے پیما یک قسم وعیدے۔ آ مردم کہ دروگ بندی، چو مبی کہ آ ہمے چیزے توکا گون بہ بی، گوں ہما، چہ ہما مردماں کہ آ اللہ ءِ آیاتانی سرا ایمان نیاراں۔ اور اشی درجاتاں۔ تو ادا اللہ تعالی امام صاحب اے آیت چمو واسطہ آؤ کہ دروگ بندگ اے کفار کافرانی کاریں۔ اور آہاں حقیقت دروگ بست۔ نبی صلی اللہ علیہ وسلم سرا، اللہ دین سرا، تو دروگ باز آں، باز قسمیں دروگ۔ مستریں دروگ اللہ سرا ایں کہ اللہ سرا دروگ بندیت۔ اللہ سرا دروگ بندگ چطور ایں؟ آیا چشیں ہستے مسلمان کہ اللہ سرا دروگ بندی؟ ہاؤ۔ تو وت سرا گوشے کہ اللہ رب العالمین چو گوشتگ، اللہ چو گوشتگ۔ اور یہ سخت خطرناکیں گپاں۔ اللہ چو گوشتا، رسول چو گوشتا صلی اللہ علیہ وسلم، اور ترا علم نہیں یہ چیزے، اور تو وت سرا گوشگائے۔ اے دروگ ہے اللہ ہے و اللہ رسول سرا۔ اے مثلاً بدعت، تو گوشے ہو یہ ہستے، اللہ چو گوشتا، رسول چو گوشتا۔ کفار و مشرکین اللہ رسول سرا دروگ بست، گوشتے رسول نہیں، گوشتے قرآن نہیں شی آورتا، گوشتے ساحر، گوشتے مجنون، نعوذ باللہ، ادھر دروگ آں۔ اور ہمیں پہ مشرک کہ شرک کا حقیقت اللہ سرا دروگ بندگائیں۔ ہمیں چیز گوشی کہ منا قبران سفارشہ گپت، میتان کرا کہ میں سفارشہ بکنے، مارا اللہ کرا چاہاں چہ لوٹیت۔ اور ہمیں چیزا گوشی کہ دین ہے، یہ دروگ ہے اللہ سرا۔ تو اللہ تعالی ادا فرمائنی، دروگ اے کفارانی کاریں، مسلمان کار نہیں، مومن کار نہیں۔ شمانا ہمشیں برعکس چی، مومن کار نہیں، مومن عمل نہیں۔ تو اے خطرناکیں وعید ہے، مردم چی چیزا چہ بچی، کفارانی عمل، آہانی کرد و آہانی طریقہ چہ۔ دیم آیت اللہ تعالی فرمانی، وَلَهُمْ عَذَابٌ أَلِيمٌ بِمَا كَانُوا يَكْذِبُونَ۔ سورہ بقرہ شروع آیت کہ اللہ تعالی گوشی ایشان واسطہ دردناکیں عذاب ہیں۔ بما كانوا يكذبون، ایشان دروگ بندگ سببا۔ اے دروگ بندگ وجہ ایشان سکیں دردناکیں عذاب رسی۔ معنی اشی کہ دروگ بندگ گناہی کہ عذاب داں اللہ، معنی اشی گناہی۔ اور پدا عذاب الیم، سکیں دردناکیں، سستیں عذابے نہیں، ترندیں دردناکیں عذابے۔ اور یہ اللہ تعالی کئی بارہ گوشگائیں منافقانی۔ یہ آیت نفاق منافقانی بارہ ہیں۔ تو ادا چہ معلوم بیت کہ دروگ بندگ اے نفاقے، اے منافقی عملے، اے منافقانی صفت بتگ کہ آہاں دروگ بستا، وڑ وڑا دروگش بستا۔ تو حقیقتا آہانی جند ایمان آرگ اور اے ظاہر کنا کہ ما مسلمان ہیں اور باطنا آ نہ مننت، آہاں یقین نیست، باور نیست اللہ رسول سرا، اللہ دین سرا، اللہ قرآن سرا، اے وہ دروگے۔ ظاہرہ کہ وش مسلمان ہیں اور باطنا آ یقین باور نہ کنگے، اللہ گپا ایمان نیاری، اے وہ دروگے۔ منافق اے چم واسطہ گوشاں کہ آئی باطن دگری و ظاہر دگ ڈولے وترا کنت اور اے دروگے۔ ہمیں پیما اللہ جل جلالہ فرمانی، وَيْلٌ لِكُلِّ أَفَّاكٍ أَثِيمٍ۔ یہ قرآن مجید آیات سے، دیکھیں آیات ہم ہستیں، وَيْلٌ لِكُلِّ أَفَّاكٍ أَثِيمٍ، کہ ویل تباہ انت، تباہی انت۔ ویل جہنم ءِ نام ءَ جاگہ چہ یک نامے۔ ویل لکل افاک اثیم، ہر ہما مردم واسطہ کہ افاکے، دروگ بندیت، آئی واسطہ ویل انت، تباہی انت۔ کئے گوشگائیں؟ اللہ جل جلالہ، پاکیں پروردگار گوشگائیں۔ یعنی مسکرائے نہیں اور مردم ببچیت، پرچے کہ اے خطرناکیں وعید ہیں، اللہ رب العالمین گوشگائیں۔ تو دروگ بندگ اے بلاہیں گناہے اور گناہ کبیرہ ہیں۔ دیم حدیث عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ حدیث ہے، واجہ رسول صلی اللہ علیہ وسلم فرمان کو، صحیح بخاری و مسلم حدیث ہے، ان الصدق یہدی الی البر، ان البر یہدی الی الجنہ۔ یہ عظیم حدیث ہے۔ اشی مردم اگاں ضبط بکاں، یاد بکاں، اے دین اسلام مارا اخلاق سکاری نہیں۔ دین اخلاق نام ہے، دین شری نام ہے، دین راستی نام ہے۔ تو اللہ جل جلالہ رسول فرمائیں، ان الصدق یہدی الی البر، دروگ ءِ عکس چی؟ راست۔ یکے گوشن راست، یکے گوشن دروگ۔ تو واجہ فرمائیں، راستی یہدی الی البر، اے مردما بر نیمگا با۔ بر یعنی ہر خیر، اے درستیں خیرا گوشن بر۔ یعنی مردم اگر راست بگوشی تو آئی اللہ توفیق داں کہ آئی واسطہ درستیں خیر دروازگ پچ با۔ اگر یکے راست بگوشی، آئی واسطہ خیر دروازگ درو پچ با۔ انچو کہ اللہ جل جلالہ قرآن مجید تہا فرمانی، ولکن البر من آمن باللہ والیوم الآخر والملائکۃ والکتاب والنبیین وآتی المال علی حبہ۔ تو اے آیات اللہ تعالی بر بیان کا، نیکیا، خیریں چیزا بیان کا۔ مستریں نیکی ایمان ہے، اللہ سر مستریں نیکی ہے۔ آخرت سرا ایمان آرگ مستریں نیکی ہے۔ کتابانی سرا، رسولانی سرا، مال صدقہ و خیرات، دیما اللہ تعالی فرمائے نماز وانا، زکات دیاں، اے درست۔ آخر گوشی اولئک هم الصادقون، راستیں مردم ہمشاں۔ تو نیکی، اے بر گوشاں درستیں نیکیاں۔ تو ہر کس کہ راست گوشی، آ نیکی نیمگا روتیں اور آئی توفیق رسی، آ نیکی کنت۔ اللہ اے توفیق داں باز نیکی ہے۔ وان البر یہدی الی الجنہ۔ اور وقتی کہ تو خیریں کار ہر نیمگا کنے، اے خیریں کار انسانا کجا با؟ جنتا۔ خیر و نیکیں کار انسانا جنتا با۔ اے بچا راستی فائدہ ہیں۔ اولا ہمشی کہ آئی توفیق رسی، نیکی دروازہ پچ با آئی واسطہ، اللہ توفیق داں۔ اور دومی ہمشی کہ آ جنتا روتے۔ اگر راست گوشی جنت سبب ہیں روگے۔ وان الرجل لیصدق ویتحری الصدق حتی یکتب عند اللہ صدیقا۔ اور اے سیمی آئی فائدہ ہیں اور آئی جزا ہیں اور آئی مز ہیں کہ وقتی مردم صدق، راست گوشگے کوششا بکن۔ یعنی بعضی مردم ہستیں دمان دروگ بندی، انچو پاد مان گشی دروگ بندی، ہچ گٹ نہ ہے، ہچ ضرورت نہ ہے، دروگ بندی۔ شما نشی کہ آ صدق کوششا نہ کن، راستی گوشگے کوششا نہ کنگے۔ اور زیادہ کوشش آئی ہمشی کہ ما مدام دروگ بندی۔ تو واجہ فرمائے ہر کس کہ کوشش کن راست گوشگے، ہر وقت راست گوشی، تو اللہ کرا آ صدیق گوشگ بی، صادق نہ، صدیق۔ صدیق ہما نبیانی بعد درجہ ہیں۔ یعنی ہما درجہ اللہ تعالی آئیا بارت رسینی اور آئیا اللہ تعالی نبشتہ کن وتی کرا کہ اے صدیقی۔ تو آ کہ صدیقیت درجہ رسیت، آئی عظیم درجہ ہے۔ تو اے درست نتیجہ ہیں چیئے؟ صدق و راستی ہے۔ انسان راست بی، وتی ایمان تہا راست بی، اللہ گوما راست بی، رسول گوما راست بی، مردمان گوما راست بی، وتی دین گوما راست بی، اور وتی ہمساہگ، چوک، معاملات، درستی چیزاں راست بی۔ اے بلاہیں عملے۔ دیما واجہ فرمائے، ان الکذب یہدی الی الفجور۔ اے ہمیں دا، اے حدیث ہمیں واسطہ آورتا کہ ما دروگ بارہ گپائیں۔ ان الکذب، اشی عکس دروگ ہیں۔ دروگ چون کن؟ دروگ گناہ اور دروگ نقصان چی ہیں؟ یہدی الی الفجور۔ دروگ مردما فجور و فسق نیمگا با، یعنی اللہ اطاعتا چہ در کنائیں۔ اور آ فجور گوشاں ہر بدی ءَ، ہر وڑیں بدی، یعنی دروگ مردماں ہر وڑیں بدی پرمائی اور ہما نیمگا بارت، آئی واسطہ نیکی ءِ راہ بند بیان با اور گناہ ءِ راہ آئی واسطہ پچ بیان با، نعوذ باللہ۔ اے گناہ ءِ، اے نقصان، اے دروگ ءِ نقصان ہے۔ دیما فرمائے، ان الفجور یہدی الی النار۔ اور فجور، اللہ ءِ اطاعت ءَ چہ درآیگ، اے کہ استے انسان ءَ جہنم ءِ نیمگا با۔ نعوذ باللہ، جہنم ءِ آس ءِ نیمگا با۔ دیما واجہ فرمائے، ان الرجل لیکذب ویتحری الکذب حتی یکتب عند اللہ کذابا۔ مردم دروگ بندی اور دروگ کوششا کا، ہر وقتا بچارے، انچو پیسرا گوشت، ہر گپ تہا دروگ، ہر گپ تہا دروگ ہیں، ہر عمل تہا دروگ ہیں۔ سوداگری چیزے بہا کن دروگ ہیں، لوگا مات گوما دروگ ہیں، پت گوما دروگ ہیں، سمجھے نا، جنین گوما دروگ، چکان گوما دروگ، معاملاتانی تہا ہر چیزا دروگ ہیں۔ اور ہمیں کوششا کن ہر وقتا، اللہ تعالی رسول فرمائے، حتی یکتب عند اللہ کذابا، اے وڑے مردم اللہ کرا کذاب نبشتہ کنگ بی، یعنی اے دروگ بندے سکیں۔ اللہ اشی نبشتہ کا، چد مستر رسوائی چی انت کہ آئی اللہ کرا آ کذاب، دروگ بندے کہ استے نبشتہ بی۔ اے دروگ ءِ نقصانات آ چدا چہ معلوم بی کہ دروگ خطرناکیں آ گناہے۔ دروگ انچو کہ من گوا آ باز قسمیں۔ اے ہوں یک دروگے کہ اشکتگیں گپا وسرا شنگ بکن بغیر تحقیقا، بغیر تحقیقا شنگ کنگ، اے ہوں یک قسمے کہ استیں دروگے۔ اور معاملاتانی تہا دروگ بندگ، تجارت سوداگریا دروگ بندگ، ہر چیزا یعنی دروگ اے سکیں خطرناکیں گناہے اور انچو کہ دیما کہتے نفاق نشانی۔ دیمے حدیث ہے، موطا توکا حدیث ہستیں، اللہ نبی صلی اللہ علیہ وسلم، لا یزال الرجل، بلکہ حدیث نے موقوف روایت ہے، لا یزال الرجل یکذب ویتحری الکذب فینکت فی قلبه نکتة سوداء۔ شی مردم دروگ بندیت۔ واجہ عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ ہے تقریباً، جی، واجہ عبداللہ ابن مسعود ہے، یہ قول موقوف روایت ہے۔ فرمانے مردم دروگ بندیت، فینکت فی قلبه نکتة سوداء، آئی دلا انسان گا سیاہیں ٹکی بی۔ وقتی کہ دروگ بندی، آئی دل سیاہ تران بی، یک ٹکی آئی۔ حتی یسود قلبه، داں کہ آئی دل پہک سیاہ تری۔ ہمینچو دروگ بندان کا آئی اثر دل سرائیں اور آئی دل سیاہ تران بی، دل سیاہ بی۔ آ مردمے کہ دل سیاہ بیت، آئی سر واز اثر نہ کن۔ آ ہدایت توبہ نہ کن، ہدایت نیمگا نہ روتے۔ فیکتب عند اللہ من الکاذبین۔ نی وقتے کہ آئی دل سیاہ تری، اللہ کرا کاذبین لکھگ بی، دروگ بند لکھگ بی۔ اور اے وڑیں مردماں کہ استیں اے توفیق نہ رسیت، یعنی ہدایت نہ رسیت، نیکی ہے اور شری ہے۔ نعوذ باللہ۔ دیمی روایت، صفوان بن سلیم قال قیل لرسول اللہ صلی اللہ علیہ وسلم، ایکون المؤمن جبانا؟ واجہ صلی اللہ علیہ وسلم جست کنگ بیت، یہ روایت ہستیں کہ آیا مومن مسلمان جبان یعنی بزدل ترسیت؟ مومن ترسیت، مومن چوشیں ہستیں کہ آ بزدل بیت، بترسی، چو بیت کن؟ قال نعم۔ واجہ گوشت، ہو بیت کن۔ یعنی ترسگ اے ہوں شر نہ ایں، انچو کہ پیسرا روایت گوستاں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم پناہ لوٹتا، اللہم انی اعوذ بک من الجبن والبخل، کہ بزدلی و ترسگ، اے ترسگ کہ ہستیں، اے جسمانی بخلے۔ آ جاگہ کہ تئی سرا واجب ہستیں گوشگے، تو نہ گوشے، ترسے۔ ہمے پیما، تو ای اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، ہو ای بیت کن یعنی۔ قیل ایکون المؤمن بخیلا، جست کنگ بی واجہ کہ مومن بخیل بیت کن، بخیل یعنی مال بخیل، مال خرچ نہ کن، ہما کہ آئی سرا فرض وغیرہ، ای خرچ نہ کن، چو بیت کن مومن؟ قال نعم۔ واجہ گو ہو۔ قیل ایکون المؤمن کذابا؟ واجہ جست کنگ بی کہ دروگ بندے کذاب، یعنی سک دروگ بست کن مومن، سکیں دروگ بندے بیت کن؟ قال لا۔ واجہ گو دروگ بند بیت نہ کن۔ تو ای روایت موجود ہیں اور ای روایت اگرچہ مرسل ہیں، بلے دیگر روایتاں چہ معنی صحیح ہے۔ دیم حدیث امام ترمذی روایت کتا عبداللہ بن عمر ہے۔ اے حدیث، اذا کذب العبد تباعد عنه الملک میلا من نتن ما جاء به۔ وقتی کہ انسان دروگ بندیت، فرشتہ کہ استیں آئی یک میل فاصلہ دیر روتے۔ یک میل فاصلہ دیر رو، ہمائی بوئے وجہ، بدیں بوئے وجہ چے۔ ہمیں دروگ ہے، بدیں بوئے وجہ چے۔ اگرچہ روایت کہ استیں ضعیف ہے، بلے دروگ بندگ اے بلاہیں زنڈیں گناہے۔ دروگ بندگ اللہ سرا بی، رسول سرا، دین سرا، دروگ بندگ علماء سرا، دروگ بندگ حکامان سرا، دروگ بندگ مردم سرا، جنین سرا، نشار سرا، اے درست توکا گون انگو۔ تو دروگ چہ مردم ببچیت، پچے کہ اے نفاق علامت منافقی، نعوذ باللہ۔ دیم باب، باب ما جاء فی اخلاف الوعد۔ اے باب اے بابتائیں کہ وعدہ خلافی کنگ، یعنی وتی وعدہ پروشگ۔ اے ہوں یک بلاہیں گناہے اور اے زبان اور عمل دوئیں گناہے۔ یعنی وعدہ آنے پروشگ اے بلاہیں گناہے۔ وعدہ پورا کنگ اے کہ استیں مومن صفت ہے۔ وعدہ کہ کنے آئی باید پورا بکن۔ ادا امام صاحب آیات آورتا اور یک دو حدیث آورتا۔ اللہ جل جلالہ فرمانی، فأعقبهم نفاقا في قلوبهم إلى يوم يلقونه بما أخلفوا الله ما وعدوه وبما كانوا يكذبون۔ سورہ توبہ ہیں۔ ادن منافقان بارہ اللہ جل جلالہ اے آیت گوشیت، تو چد پیسر اللہ تعالی گوشی کہ منهم من عاهد الله لئن آتانا من فضله لنصدقن ولنكونن من الصالحين۔ منافقاں گوشت کہ اگاں مارا اللہ بدنت، مالے، دولتے بدن اللہ تعالی، ما گڑا ضرور دیں، ما ضرور صدقہ کنیں۔ آ صدقہ نہ کو، خیرات نہ کو، اللہ نام نہ داتے، پرچی ہاں یقین باور نیست حقیقتا۔ مسلمان دات، بلکہ آہاں مسلمان کلاگ گپتا۔ ہر کسا کہ مالے دات، اگاں باز دات، گوشتے اے و ریا کنگا ایں۔ اگاں کمکے دات، گوشتے ایشی و اے کمکے نہ اللہ چی کن۔ انچو کلاگش گپتا منافقاں۔ وتش خرچ نہ کو اللہ راہ۔ یعنی اے نفاقیان دلان توکا نشتگا۔ تو اے گوشتی کہ اگاں مارا وعدہ ایں، اگاں اللہ مارا دات، گڑا ما اللہ راہ خرچ کنیں و نیک بیں۔ تو آہاں وتی وعدہ پروشت۔ منافقاں وتی وعدہ پروشتاں، اے وعدہ اش کتگا، قول اش کتگا، فأعقبهم نفاقا في قلوبهم إلى يوم يلقونه۔ اے وعدہ پروشگ وجہ چہ اللہ تعالی آہان دلا نفاق مان کو، نفاق، منافقی، نعوذ باللہ۔ بما أخلفوا الله ما وعدوه۔ اشانی وعدہ خلافی وجہ چہ۔ وعدہ خلافی، وعدہ پروشگ، ہمشی وجہ چہ اللہ تعالی شان دلان توکا دا قیامت نفاق لکھت۔ وبما كانوا يكذبون، اور دروغ وجہ چہ۔ تو اے آیت چہ معلوم بی کہ نفاق، وعدہ پروشگ، اے منافقی علامت ہے۔ وعدہ چطور یعنی پروشگ؟ وعدہ پروشگ اشیں کہ تو یکے گوما وعدہ کنے، مثلاً تو گوشے کہ من ترا 10,000 دیاں کلدار یا دینار یا زر یا مالے یا چیزے دیاں، تو آئی گوما وعدہ کنے پکائیں اور پدا تو آئی نہ دیے۔ اے وعدہ خلافی۔ مستریں شی درجہ ہمشی کہ تو یکے گوما وعدہ کنگائے و تی دلا ہمیں ہستیں کہ من نہ دیاں وسراں چوشے۔ اے وعدہ خلافی خطرناک ہے۔ اے وعدہ خلافی اصل ہمشی، اصل ہمشی کہ تو یعنی مردم یا گوشے کہ من ترا تئی کارا کناں اور چونائی یا تئی دلا ہمشی، ہنی تو دل تئی نہ گوشگائے، چو زبان مردم گوشگائے ہو من تئی کارا کناں اور دل تئی یعنی پکا گوشگائے کہ ما شی بل انچو پادی کناں دیما۔ سمجھے نا؟ اے وعدہ خلافی، سکیں خطرناکیں وعدہ خلافی۔ یک تو شما مثلاً من باندا تئی زران تر دیاں، تو گوشے، اور باندا گوست، پونشی گوست، اور تئی دلا ہمشی کہ نہ دیانے، انچو وسرا کس نے آئی گوما وعدہ کنے۔ سمجھے نا؟ اے کبائر الذنوب، اے مزنیں گناہ، گناہ کبیرہ، گناہ کبیرہ، اور اے نفاق نشانی ہے۔ یکی ہمشی، اے وعدہ خلافی یکی ہمشی۔ اور دومی ہمشی کہ تو تئی دلا اے نہیں، تو واقعی مردمے گوں وعدہ کنے تو شے ہو من ترا دیاں۔ تو اشم گاڑی زیرم شے ہو من ترا چہ وت نیمگا زر دیاں۔ مثلاً وعدہ کنے آئی گوما تو برو بزیر۔ تو اے تئی دلا ہوں دیگ، شروع چہ اے نہیں کہ دلا نہیں، دلا دیے، بلے پدا روچ دو روچ گوست تو شے بل ایشیا۔ ہاں، اے ہوں وعدہ خلافی، اے ہوں وعدہ خلافی اور اے نفاق منافقی نشانی۔ دگہ یکے ہستے تو وعدہ کنے اور تو کوشش ہم کنے، بلے وتی ہما وعدہ مطابق تو اتک نہ بیتے، بے حال بیتے، اے معذور ہے، اے منافقی نشانی نہ بی۔ ہمے پیما تر نہ بیت، یا کہ تو آئیا عذر کو، تو گو من کت نہ کناں، حال دات۔ تو اے کہ است مردم اے منافقی علامت چہ در کیتے۔ دیما حدیث امام صاحب ذکر کو، ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائنی، واجہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائن، آیة المنافق ثلاث، اذا حدث كذب، واذا وعد اخلف، واذا اؤتمن خان۔ صحیح بخاری و صحیح مسلم حدیث ہے۔ منافقانی سے نشانیاں۔ منافق سے نشانیاں۔ اذا حدث كذب، وقتے کہ گپ جن دروگ بندی، گپانی تہا دروگ ہیں، ہر گپے کہ جن دروگ بندی، اے منافقی نشانی۔ واذا وعد اخلف، اور وقتے کہ وعدہ کن، انچو کہ من مثال دا شمارا، تو وعدہ خلافی کن، تو وعدہ پورا نہ کن، وعدہ پروشیت۔ اور ہمے پیم واذا اؤتمن خان، وقتے کہ امانت دیگ بی آئیا، امانت خیانت کن۔ امانت چونیں امانتے بی آئیا خیانت کن۔ امانت زرے بی، خیانت ہمشیں کہ پدا نہ منی، تو من نداتا، تو من چش زر نداتا۔ یا کہ آ زراں وارت، یا کہ امانت صرف زرے گو مال نہیں، بلکہ وظیفہ توکا خیانت کنگ۔ اے امانت تے وظیفہ ترا داتا و ہما ڈول ادائی بکا، تو آئی توکا خیانت کنے۔ اور ہمے پیما اگا استاد علم، اگا عالم، آئی علم آئی امانت ایں، دین آئی امانت ایں، آئی توکا خیانت کا، آئی صحیح بیان نہ کا، آئی اے دیم آ دیم چیر داں، اے درو خیانت ایں۔ تو اے منافق نفاق نشانی ایں۔ اور ادا اے نشانی منافق دو قسم ایں، منافقی دو قسم ایں۔ یک منافقی عقیدہ ئیگ ایں۔ آ ہمائیں کہ چہ بندرا مسلمانی آئی قبول نہ ایں، نہ رسول گپاں تصدیق کاں، نہ باور کاں، نہ دینا صحیح منیت، نہ صحیح باور کاں، نہ اللہ گپانی سرا ایمان ہا، نہ رسولانی سرا ایمان ہا، نہ، یعنی ایمان نہیں، صرف ظاہرا گوشی مسلمان ایں، ظاہرا گوشی ہو صحیح ایں، بلے دلا چہ نیست ایں۔ اشیا گوشاں مزن منافق، عقیدہ منافق۔ اور اے منافق و کافر یک ایں۔ ان المنافقین فی الدرک الاسفل من النار، چاہاں چہ گنتراں۔ آ جہنم چیری طبقہ با۔ اے مسلمان عملی منافق نہ گوشگا ایں، اے ہما منافقاں کہ عقیدہ منافقاں۔ اے جہنم چیر چیر طبقہ با۔ پرچی کہ آ دروگ بندگاں، دل دگہ ڈولیں، ظاہرا وترا مسلمان کا بس۔ اور چشیں بازیں۔ اور دگہ یک منافقی عملی منافقی، یعنی آئی عمل و کرد ہما منافقانی عمل و کرد مطابق ایں۔ لہتے عمل ہنچیناں کہ آئیا منافقانی عملاں آئی زرتگاں۔ اور اشیا اے گناہگارے، گناہ کبیرہ اے، بلے ایشی گوشگا چے، کنگا چے مردم دین اسلاما چہ خارج نہ بی۔ مثلاً یکے دروگ بندی سکیں گناہگارے اور ناجائز ایں، حرام ایں۔ یکے وعدہ خلافی کاں ناجائز ایں، یکے امانت خیانت ناجائز ایں، بلے اے وجہ چے آ ما نہ گوشیں کافرے، ما آئیا کافر نہ گوشیں، ما آئیا کہ استیں مسلمان سمجھیں، بلے گناہگارے، آئی ایمان کمزور ایں۔ آخری حدیث امام صاحب آورتا، صحیح بخاری مسلم حدیث، عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ فرمانی، اربع من کن فیہ کان منافقا خالصا۔ چار چیزاں، پیسری حدیثا سئے چیز منافقان نشانی۔ اور چدا چہ معلوم بی کہ اے خطرناکیں گناہاں کہ اللہ نبی شاں منافقی صفت گوشگائیں، منافقی عمل گوشگائیں، تاکہ ما مومن اے چیزاں چہ دیر بہ بیں، مومن اے چیزاں چہ بادے بہ بچی۔ حدیث ادا واجہ فرمائیں صلی اللہ علیہ وسلم، چار چیزاں ہر کس تہا بتا آ خالص منافقی، پکائیں منافقی۔ اور اشی چہ مراد یعنی پکائیں عملی منافقی۔ من کان فیہ خصلۃ منہن کان فیہ خصلۃ من النفاق۔ ہر کہ یک شان چا یک چیزی بیت، آئی بزاں یک نفاقی علامتے اور خصلتے و عادتے گوں۔ اذا اؤتمن خان، یک کہ پیسر ہمشہ گوستگا، وقتی کہ امانت بی خیانت کا۔ و اذا حدث کذب، وقتی کہ گپ جن دروگ بندی، اے پیسرا گوست، پیسرے حدیثا۔ و اذا عاہد غدر، اور وقتی کہ عہد کا، عہد یعنی پکا یک قومے گوما، یک مردمے گوما، یا کہ یک ملکے دو ملکا گوں عہد و پیمان کنا، یک قبیلہ دومی قبیلہ گوں عہد و پیمان کا، یا کہ صلاح کا، اور پدا ہمے وتی عہدا پروشیت، ہمے وعدہ پروشیت۔ مثلاً یک ملک دو ملک اوشی جنگ بندی مئے شمئے صلاح ایں، اور پدا چیرکانی رو جنتے، سمجھے نا، اے وعدہ پروشگیں۔ یا قوم دومی قوم صلاح کا، تو پدا ہمے صلاح وتیگا پروشیت، حال نہ داں، نہ گوشی مئے صلاح پروشتا، نہ گوشی مئے اتفاق پروشتا، نہ، بلکہ آئیا پدا وعدہ وتیگا پروشی۔ تو ایشیا گوشاں اے وعدہ غدر کنگ، اور اے جائز نہیں، اور اے سکیں خطرناکیں گناہے۔ اللہ تعالی فرمائنی، لا تنقضوا المیثاق بعد توکیدہ۔ وتی وعدہ پکائیں کہ وعدہ کتا، قول قرار کتا، آئی مپروشے۔ یا ایھا الذین آمنوا اوفوا بالعقود۔ وتی عقداں پورا بکنے، وتی قول قراراں پورا بکنے۔ اے نہیں کہ تو وعدہ کنے تو بیا، منی تئی صلاح ایں، ایرا قرآن دیے، قسم دیے، اور پدا کہ استے آئیا پشتا آہن جنے و پروشے۔ چوشیں واقعہ باز بیتا۔ چوشیں واقعہ باز بیتا اور یعنی افسوس گپے۔ وہداں مئے بلوچان توکا اے خصلت نہ بیتگاں، باز کم بیتگاں۔ بلے مرچاں ما ایدگہ غیر و ایدگرانی ہمرنگیا گوں مئے توکا ہمے چیز باز اتکا۔ غدر کنگ، خیانت کنگ اور چون واقعہ ہستیں اور مئے دیما گوستگاں، مردم لوٹائینتگاں پہ صلاح واسطہ وتی لوگا اور پدا جتگاں۔ اے غدرے اور اے جائز خطرناکیں گناہے۔ اور ہمے پیما دگہ بازیں مثال ہست موجود ہیں۔ آخری واجہ فرمائیں، اذا خاصم فجر، اے زیادہ نشانی منافقی ہے۔ یعنی اے گوشگ مقصد اشے نبی صلی اللہ علیہ وسلم اے چیزاں چہ مومن بہ بچی، اے انسان نفاق نیمگا براں۔ و اذا خاصم فجر، وقتی کہ آ خصم، یعنی وقتی کہ یکے مڑی تو گوں اختلاف بی، ود موتا اختلاف دنیا توکا بیتے، جنین و مردینے بی، برات گوہارے بی، مات پتے ود موتا کہ استیں بیت، اور قوم و خاندانے بیت۔ وقتی کہ یکے گوما مڑی تو گوں اختلاف بی، فجر، گڑا اختلاف توکا چہ حقا درکیتے، حقا نہ منیت۔ منی گو یک مردمے گو اختلاف بی زمین نیا، نے پدا من باوجود کہ زاناں کہ منی حق نہیں اور اشی چہ باوجود من نہ منانے، اشی گوشن خاصم فجر۔ حقا نہ منیت اور حقا نہ لوٹی ہم، حقا نہ منیت و حقا نہ لوٹی۔ فسق و فجور کن، زا و بد کن، اے درست کو گوننگو۔ اے ہنچو کہ پیسرا گوست، منافقانی نشانی، وهو الد الخصام، یعنی سکیں مڑوکاں، حقا نہ منی، حقا نہ زیری، حق ظاہر بی، زان کہ من ناحقاں، پدا ہم اے وڑیں مردم نفاق علامتے۔ اے مردم دل توکا نعوذ باللہ نفاق استے۔ اے درو عملی نفاق علامت و نشانی۔ اور نبی صلی اللہ علیہ وسلم مارا چمو واسطہ گوشتگاں کہ ما چشاں چہ ببچیں۔ اور بعض علماء گوشی، اے چاریں چیز وقتی کہ یک جاگہ بیتا، اے خطرناک اندرو۔ اے اگرچہ عملی نفاق علامتیں، اے انسان آخریا اعتقاد عقیدہ کفر نیمگا براں، کفر نیمگا براں۔ یکی ہمشی کہ مثلاً دروگ ہیں، ہر وقت دروگ بندی، سیدھا نہیں، ہر وقت وعدہ وفا نہ کن، ہر وقت غدر کن، ہر وقت کہ استیں حقا نہ منیت۔ اے درو علامتاں، اے وقتے کہ انسان توکا بباں چاریں چیز یا سئیں چیز، اے انسان خطرناک ہیں۔ اللہ تعالی مارا شمارا چی چیزاں چہ بچاریناتے اور اللہ تعالی عمل توفیق بداں۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔